مۇھاپىزەتچى گېزىتىنىڭ 1-مارت بەرگەن خەۋىرىگە ئاساسلانغاندا، كانادا ۋە گوللاندىيە پارلامېنتىدا خىتاي ھۆكۈمىتىنىڭ ئۇيغۇرلارغا يۈرگۈزگەن سىياسىتى ئىرقىي قىرغىنچىلىق دەپ ئېتىراپ قىلىنغاندىن كېيىن، ئاۋسترالىيە پارلامېنت ئەزالىرى، ئاۋسترالىيە يۇقىرى پالاتا، يەنى كېڭەش پالاتا ئەزالىرىنىمۇ ئوخشاش شەكىلدە خىتاي ھۆكۈمىتىنىڭ ئۇيغۇرلارغا قىلغان مۇئامىلىسىنى ئىرقىي قىرغىنچىلىق دەپ تونۇشقا چاقىرغان. جەنۇبىي ئاۋسترالىيە مۇستەقىل كېڭەش پالاتا ئەزاسى رېكس پاترىكنىڭ سۆزىگە قارىغاندا، بۇ تەكلىپ لايىھەسى كېڭەش پالاتاسىنىڭ 15-مارتتىكى كۈن تەرتىپىگە قويۇلغان. ئۇ يەنە بۇ لايىھەنىڭ ئاۋسترالىيە خەلقئارا جەمئىيەتكە قاتنىشىشقا ھازىرلىنىۋاتقان پەيتتىكى ئاساسلىق پارتىيەلەرنىڭ سىنىقى ھېسابلىنىدىغانلىقىنى تەكىتلىگەن. ئاۋسترالىيەدە ياشاۋاتقان ئۇيغۇر جامائىتىمۇ ئالدىنقى ھەپتە ۋىكتورىيە مەيدانىدىن جەنۇبىي ئاۋسترالىيە پارلامېنت بىناسىغا قەدەر ئاممىۋى يۈرۈش ۋە نامايىش پائالىيىتى ئېلىپ بارغان بولۇپ، ئاۋسترالىيە ھۆكۈمىتىدىن خىتاي ھاكىمىيىتىنىڭ ئۇيغۇرلارغا يۈرگۈزگەن جىنايى قىلمىشلىرىنى رەسمىي ھالدا ئىرقىي قىرغىنچىلىق ۋە ئىنسانىيەتكە قارشى جىنايەت دەپ ئېلان قىلىشىنى تەلەپ قىلغان. خىتاي ئىشغالىيەتچى كۈچلىرىنىڭ شەرقىي تۈركىستاندىكى مىللىي ۋە دىنىي باستۇرۇشلىرى ئىرقىي قىرغىنچىلىق دەرىجىسىگە يەتكەن بىر پەيتتە، ئاتالمىش ئاشقۇنلۇققا قارشى تۇرۇش نامىدا دىنىي ئالىم ۋە تالىپلارنى يوقىتىش ھەرىكىتى داۋاملاشماقتا. شەرقىي تۈركىستان ئۇچۇر مەركىزى ئېرىشكەن ئۇچۇرلارغا قارىغاندا، شەرقىي تۈركىستاننىڭ خوتەن ۋىلايىتىدە يەنە بىر ئۇيغۇر ياش قارىيغا قاماق جازاسى بېرىلگەن. ئىگىلىنىشىچە، خوتەن ۋىلايىتىنىڭ كېرىيە ناھىيەسىدە ئولتۇرۇشلۇق ئوبۇلقاسىم قارى قانۇنسىز دىنىي تەلىم-تەربىيە بەرگەن دەپ ئەيىبلەنگەن ۋە 2017-يىلى 25 يىللىق قاماق جازاسىغا ھۆكۈم قىلىنغان. تۈركىيە ھۆر داۋا پارتىيىسىنىڭ رەئىسى ئىسھاق ساغلام ئىسلام دۆلەتلىرىنىڭ ئەمدى خىتايغا قارشى ھەرىكەت قوللىنىشى كېرەكلىكىنى ئوتتۇرىغا قويدى. كانادا ۋە گوللاندىيەنىڭ خىتاينىڭ ئۇيغۇر مۇسۇلمانلارغا قىلغان زىيانكەشلىكىنى ئىرقىي قىرغىنچىلىق دەپ ئېتىراپ قىلغانلىقىنى ئىپادىلىگەن ھۆر داۋا پارتىيەسىنىڭ رەئىسى ساغلام مۇنداق دېدى: دىنىي ۋە مىللىي كىملىكى سەۋەبلىك يىللاردىن بۇيان كەمسىتىشكە ئۇچرىغان ۋە يىغىلىش لاگېرلىرىغا قامالغان ئۇيغۇرلار ئىسلام دۇنياسى تەرىپىدىن نەزەردىن ساقىت قىلىندى. خىتاينىڭ ئۇيغۇرلارغا قارشى كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكى كۆپ قېتىم ئىسپاتلار بىلەن پاش قىلىندى. لېكىن مىللىي مەنپەئەتى ئۈچۈن خىتاينىڭ زۇلۇمىغا سۈكۈت قىلغان ئىسلام دۆلىتىنىڭ پوزىتسىيەسى ئىبرەتلىك. ئىسلام دۇنياسى ئەمدى خىتايغا قارشى ھەرىكەت قىلىشى ۋە ئۇيغۇرلارغا قىلغان مۇئامىلىسىنى ئىرقىي قىرغىنچىلىق دەپ تونۇشى كېرەك. ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرلىقى ئامېرىكىدىن رۇسىيەگە مۇداپىئە سانائىتى ئېكسپورت قىلىشنى توختىتىشنى قارار قىلغانلىقىنى ئېلان قىلىپ، رۇسىيەنىڭ ئالېكسېي ناۋالنىينى زەھەرلىگەنلىكى ئۈچۈن يۈرگۈزۈلگەن جازاغا يەنە بىرنى قوشتى. رۇسىيە ئۆكتىچىلەر رەھبىرى ئالېكسېي ناۋالنىي زەھەرلەنگەندىن كېيىن گېرمانىيەدە دوختۇرخانىدا ياتقان. داۋالاش تاماملانغاندىن كېيىن رۇسىيەگە قايتىپ كەلگەندىن كېيىن قولغا ئېلىنغان. ۋەقەدىن كېيىن ئامېرىكا رۇسىيەنىڭ يەتتە يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارى ۋە 14 شىركىتىگە جازا يۈرگۈزۈشنى قارار قىلدى. يەنە بىر تەرەپتىن، رۇسىيە تاشقى ئىشلار مىنىستىرلىقىنىڭ باياناتچىسى مارىيا زاخاروۋا بايانات ئېلان قىلىپ، ئامېرىكا ۋە ياۋروپا ئىتتىپاقىنىڭ جازا قارارىغا ئىنكاس قايتۇرۇپ مۇنداق دېدى: بىز بۇنى قوبۇل قىلىشنى خالىمايمىز. بىز چوقۇم ئۆزئارا جاۋاب بېرىش پىرىنسىپىغا ئاساسەن جاۋاب قايتۇرىمىز. خىتاينىڭ شەرقىدىكى جياڭشى ئۆلكىسىدە تىك ئۇچار چۈشۈپ كېتىش سەۋەبىدىن بەش ئادەم ئۆلگەن. خىتاي مەتبۇئاتلىرىدىكى خەۋەرلەرگە قارىغاندا، دائىرىلەر دۆلەت مېتېئورولوگىيە مۇلازىمىتىگە تەۋە بىر تىك ئۇچارنىڭ شىئەن ئۆلكىسىدە چۈشۈپ كەتكەنلىكىنى، بەش كىشىنىڭ قازا قىلغانلىقىنى خەۋەر قىلغان. تىك ئۇچارنىڭ نېمە ئۈچۈن چۈشۈپ كەتكەنلىكى توغرىسىدا ھازىرچە ھېچقانداق چۈشەنچە بېرىلمىگەن.